أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله. ولله ملك السماوات والأرض. سبحان الله. سبحان الله. ما شاء الله. والله على كل شيء قدير. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. والله على كل شيء قدير. آمين. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار سبحان الله. واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. سبحان الله. سبحان الله. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم. سبحان الله. سبحان الله. قياما وقعودا وعلى جنوبهم. سبحان الله. سبحان الله. الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. سبحان الله. سبحان الله. سبحان الله. قارئ صاحب. سبحان الله. وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ما شاء الله. ما شاء الله. ما شاء الله. سبحان الله. قارئ صاحب. واہ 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 واہ. سبحان الله. سبحان الله. سبحانك فقنا عذاب النار. ربنا ما خلقت هذا باطلا سبحانك. سبحان الله. سبحان الله. سبحان الله.
ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. سبحان الله. آمين آمين آمين. فقنا عذاب النار. سبحان الله. ربنا إنك من تدخل النار فقد أخزيته. سبحان الله. سبحان الله. سبحان الله. ربنا إنك من تدخل النار فقد أخزيته. سبحان الله. ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار. वाह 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 वाह. सुभान अल्लाह. वमा लिज़्ज़ालिमीन मिन अंसार. सुभान अल्लाह. सुभान अल्लाह. وما للظالمين من أنصار. سبحان الله. سبحان الله. वाह वाह वाह. सुभान अल्लाह. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان. سبحان الله. سبحان الله. سبحان مناديا ينادي للإيمان. سبحان الله. مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. क्या बात. सुभान अल्लाह. सुभान अल्लाह. سبحان الله. ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا. سبحان الله. سبحان الله. ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. سبحان الله. وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. سبحان الله. سبحان الله. آمين. سبحان الله. ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة. बेशक. आमीन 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 आमीन. सुभान अल्लाह. सुभान अल्लाह. बेशक.
ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. سبحان الله سبحان الله. جزاك الله جزاك الله جزاك الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. سبحان الله سبحان الله سبحان الله. الرحمن علم القرآن. سبحان الله سبحان الله سبحان الله. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان. سبحان الله ما شاء الله ما شاء الله. سبحان الله سبحان الله سبحان الله. क्या कहना. خلق الإنسان علمه البيان. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. سبحان الله سبحان الله سبحان الله. الشمس والقمر بحسبان. سبحان الله. الشمس والقمر بحسبان. سبحان الله سبحان الله. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. سبحان الله سبحان الله سبحان الله. والسماء رفعها ووضع الميزان. سبحان الله سبحان الله. الله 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 سبحان الله.
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. سبحان الله سبحان الله الله سبحان الله. وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان. سبحان الله. صدق الله العظيم. سبحان الله. أحسنت يا أخي. سبحان الله.